آقا، گلمیشم همایشه، یاخچیدیر. اداره‌میزه گؤره دانیشیر. سلام، رئیس. بابا، چک اونو گؤروم آخی. آقا، بیلیرسن نه جوردور؟ نه واخت گؤرموردوم، یامان داریخدیم. آقا، صفدری، سن دئییلسن. اؤزومم ائله. آقا، بویور گؤرک. بیزیم اداره‌میزده ایشله‌ین صفدرسن ده، بیزه هه، دانیشدی. اؤزومم. بابا، گلیبسن بیزیم طرفه، گرک گله‌سن ناهارا بیزه. آقا، باشیوا دولانان، گلمیشم همایشه، چیخیرام گئدیرم. سن اؤلمه، ال چکمیرم. گل، خانیما زنگ ووروم، گؤر نه مهمان‌نواز، آیفون ووروم، گؤر نه‌لر دئیه‌جک. ائله سؤیر قوناغی. الو. بلی، بویورون. فرخام، فرخ. فرخ هارانین ایتیدیر؟ بابا، اریوم دا، هه، آبریمیز گئتدی. دئییرم، رئیس بو یوخونلوقدادیر، گتیریرم ناهارا. هه؟ رئیس یوخونلوقدادیر، گتیریرم ناهارا. رئیس غلط ائله‌ییر سنله. گئدیرم مامانگیله، ایشیم وار. خداحافظ. آقا، قطع ائله گؤرک، آقا، قطع ائله. بو نه ایشلر؟ دای صفدر، بویور، چیخ گئت گؤروم. رئیس، باغیشلا، کار وئرمه‌دی. من بو گون آج قالیرام، سن الله، گئدک ناهارا. آقا، من سن، نه ناهار؟ آقا، بویور، چیخ گئت گؤروم. ال چکمیرم، گئت، بو ناهارا گئدک. آقا، آقا، الی چک. یوخ، من آپار ناهارا. من آپار ناهارا. بابا، گل قوی، چیخ گئت، آقا، من. جان. اودو گرک، آنی گرک، گپ گرک، زیل گرک. واه، وئر آرازا بیر. کبرا، یا امام، الی باخ گوشیه. الله قبول ائله‌سین. الله سیزه ده قسمت ائله‌سین. واه، آرازا.